اے او جگہ ہی ہے جتھے کشمیر نے جتنے بھی مشہور یوٹیوبر ہے، بڑے یوٹیوبر ہے، انہاں اچھی تے ویڈیو بنائی ہے۔ کوئی سوراخ جائے دسنا، کیونکہ ظاہر ہے آنے کہ اس جا پر برات ٹھالی سی نے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرساں سو سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان معین خلیل تے تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ جس طرح کہ اج کل تساں کی ڈرون نال ویڈیو لبھنیاں پیاں، اج وی اساں ایک ہور جگہ پر آئے ہاں۔ اے او جگہ ہی ہے جتھے کشمیر نے جتنے بھی مشہور یوٹیوبر ہے، بڑے یوٹیوبر ہے، انہاں اچھی تے ویڈیو بنائی ہے۔ اس جگہ کی بلا پوڑیاں آخنے تے خطرناک جگہ بھی ہے۔ تے تساں کی اگر جلی دساں تے اے جگہ بالکل ہے تکی سکنے روڈ ہی، روڈا نال اے جگہ بنتی وی۔ تے اگے اچھو جی، تساں نال نال دسنے رہساں کہ اے جڑی جگہ ہی ہے نا، اس جگہ پر اتنی ہائٹ ہی تے تھلے اس طرح ہی ہے جگہ بالکل، تے نال ہے دریا۔ کہ ڈرون نال تساں کی او شاٹ جے دساں نا، سو وی تکسو، تساں کی ظاہر ہے پتہ لگی جاسی کہ کیسی یہ خطرناک جگہ ہی ہے۔ تے کیمرہ مین صاحب اس تساں کی دسن کہ اتھے جڑا نا ویو بھی ماشاءاللہ بڑا خوبصورت ہے تے خطرناک بھی جگہ بڑی بڑی ہے۔ کیمرہ مین صاحب اچھو جی، خیال کرے کیمرہ مین صاحب جڑا نا، فیضان صاحب، خیال کرے نا، تساں جا بن نہ ہوئی جو۔ اگے تھوڑے تھوڑے جے اگے سو بس۔ لے، اے تھلے تکی سکنے ہو کتنا خطرناک اتھوں منظر آ کہ مکی تے آپوں اتھے ڈر لگی پینا۔ اے جڑی جگہ ہی ہے، تریا سٹیپ بننا پیا، دو سٹیپ اگے، دو کہ ترے سٹیپ بنتے ہوئے تھلے، اس دے اپر ایک ہور سٹیپ بننا پیا۔ ہن انشاءاللہ امید ہے کہ اس دے اپر اے جڑی جگہ ہی ہے، او اپرا جی سٹیپ جاسن، امید ہی۔ اچھنے آلے کچھ سالاں وچ اتھے جی سٹیپ جاسن۔ بقایا اے گل ہے کہ ہن تساں ڈرون شاٹ دساں، تے پھر اس دے بعد جڑا نا، جلی نا، تے تساں کی بونی جلنے آں تے اگے تکنے آں جے کیا کوئی ہور جے کوئی جڑا اتھے کوئی کم ہویا ہویا، او نال تساں دساں۔ تے ماشاءاللہ جی بڑی خوبصورت جگہ ہے، اتھے ایک ویو پوائنٹ آ۔ تے اساں یہ کوشش ہی ساڑی کہ اساں اس جگہ کی اگے جڑا نا ہر بندے تک پہنچاں۔ تے اتھے جڑا ماشاءاللہ اچھا ہونا تے اتھے پہاڑیاں نے جڑے کٹے ہوئے خوبصورت منظر ہے۔ او بڑا جیہا پرسکون ماحول ہے۔ تے ہن جلنے آں ویڈیو نی طرف، تے تساں ساڑی ویڈیو نے نال رہو۔ چلو۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی، تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پینچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پینچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے۔ ہووے 14ویں چن دی رات، ہووے 14ویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہووے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ وے سجناں نوں راضی رکھیے، سجناں نوں راضی رکھیے، بھاویں آپ نوں کسر لگے۔ او ماہیا کشمیر دیا، بھاویں آپ نوں کسر لگے۔ ساڈے باغاں وچ۔ جی ویورز، جس طرح کہ تساں کی اپر ویو کرایا سا، نال ڈرون شاٹ وی تساں تکے۔ تے اس ٹائم اساں پلے پر موجود ہاں۔ اگے وی تساں ماڑی ایک ویڈیو جیڑی ہے اس پلے نے تکی ہوسی، البتہ دو ویڈیو۔ دو ویڈیو تساں تکیاں ہوسن اس پلے نے حوالے نال۔ تے ہن یہ گل ہے کہ اس جگہ پر جیڑا نا تکی سکنے ہو پچھے جیڑا جس جگہ پر اساں کھلتے سے، او اپر ہائٹ سی۔ اس ہائٹ پر کھلتے سے، تھلے تکی سکنے ہو، اگر اتھوں کوئی چیز اچھے بون تے سدھی دریا وچ اچھی ٹہنی ہے۔ تے بقایا چلو جیڑا تساں کی اساں ویو کرانے رہساں۔ تے ہن ایہہ گل ہے کہ اس پلے پر جسلے کوئی موٹر سائیکل وی اچھنا پیا، جسلے اچھنا نا پل ہلنا، تے آواز وی بڑی بھیڑی ہونی ہے۔ تے فیر اس بعد ایہہ گل ہونی کہ پورا پل ایک دفعہ ہلنا۔ ہاں۔ تے اساں اس واسطے تھوڑی سائیڈ پر ہوئی گیاں۔ گڈی بھائی ہور اتھوں موڑن پے۔ تے دسی چھوڑو جی گڈی وی۔ او وی اتھے ظاہری گل اے ٹورسٹ پلیس آ۔ اتھے لوک اچھنے، پھرنے، ترنے، واپس لے جانے۔ انہاں نا کم ادھر سا، تے او اتھوں واپس گئے ٹھیک ہے۔ اگر جے کوئی بندہ ادھروں اچھے، اس نا کم اتھے ہونا تے اتھوں واپس چلا جانا۔ اگے نہیں اچھنے۔ تے کہ بھائی فیضان ہوری ہسنے پے، پتہ نہیں کیا وجہ ہے، اتھوں وی واپس۔ ہاں، چلو جی، کوئی نہیں، خیر ہی۔ تے ہن ایہہ گل کہ ہن جساں کوشش کرنے آں تھلے کوئی جاں، مرضی، دل ہلنا آیا، جلنے آں، نال تکنے آں تے نال دسنے آں۔ گڈی وی اچھنی پی۔ تے کوڑو ہن گڈی وی اچھنی تے ہن میں اتھے تھمی تے کھلساں ہے اتھے۔ گڈی اچھنی پی تے میں تھمی تے کھلنا پینا، ظاہری گل ہے کہ او فیر پورا پل ہلنا۔ تے بھائی فیضان ہوری پتہ نہیں کدھر ادھر ادھر، بھائی فیضان دا مارسو، بھائی فیضان ہوری ڈر لگنا۔ تے بھائی فیضان ہوراں دا مارو جی، تے کون جی بھائی فیضان ہور ڈرے کیا جے لگنے۔ او، اے ادھر، ادھر مارسو، اے اینا جواب دے تکو کسے ہلنا پیا پل۔ اوہو۔ اے پچھے آئی تک لو جی۔ آ ہا ہا ہا۔ جیڑا اس ڈر دتا نا، مذاق تے نہیں۔ چلو جی، بھائی رمیز ہن اچھنے۔ جی ویورز، جس طرح کہ تساں کی پلا نا ویو کرایا سا، اس کے بعد اے گل تساں کی دسی سی کہ اساں ہن نیچے چلساں تے ہن دریا پر اساں آئی گیاں۔ اے دریا تکی سکنے ہو تے رمیز صاحب دا تکی سکنے ہو کہ رمیز صاحب جاں الے ٹک ٹاک وغیرہ بنائی رہے۔ تے چلو جی، انہاں نے نال وی دسنے رہساں، ٹک ٹاک بنانے پے۔ میں منہ دھوساں، شاید انہیں ٹک ٹاک ہی میں وی دسی جاں۔ تے جلنے آں ہن پہلے منہ دھونے کہ ظاہری گل بائیکر آں اساں، گڈی شڈی وغیرہ تے کوئی نہیں۔ چلو فیر اللہ نی طرفوں خیر ہے سہی، دعا تساں بھیناں بھراواں نی ہوسی تے جلد از جلد گڈی وی آئی جاسی۔ کس وجہ نال ایسی کہ تساں ساڑے چینل کی سبسکرائب کرسو، نال اگے جانا ساڑی ویڈیو کی شیئر کرسو۔ تے جلے فیملی جیاں جیاں زیادہ بدھنی جاسی، اوہ ساڑے کول چیزاں اپ گریڈ ہونیاں رہسن۔ موٹر سائیکل تو گڈی۔ جلے پہلے منہ دھونے آں کیونکہ سردی وی ہے۔ تے میں چلو مائک ہتھا لانے آں جی۔ اے دا۔ ہن آئی جو جی، منہ دھونے آں۔ ہائے ہائے۔ اے کیمرہ مین تھوڑا سنبھلی تے۔ اے رامے سکونے نال جی۔ ہائے۔ اے تکی سکنے ہو بقایا جیڑا پچھے کتنا جیڑا نا تیز پانی آ۔ تے ٹھنڈا پانی، پانی آ جی۔ اچھا جی، بہوں ٹھنڈا پانی سا۔ تے پھر منہ دھوئی چھوڑیا، دل نہیں کرنا سا، لیکن تساں واسطے تکو ٹھنڈا ہوئی گیا۔ ہن تساں سبسکرائب والے بٹن کی لازمی پریس کرنا، نال اگے شیئر وی کرنا، ٹھیک ہے؟ تساں واسطے سپیشل میں منہ دھوئی چھوڑیا تے ٹھنڈے پانی آئے۔ تے ہن جساں تے ہور جیڑا اتھا ماشاءاللہ کتنا بڑا خوبصورت ویو آ۔ تے ساڑے بھین بھرا جیڑے اتھا اچھنے، انہاں اگے ایہہ ریکویسٹ ہے کہ تساں اتھا اچھو، گھومو پھرو، انجوائے کرو۔ روٹیاں پکو، بریانی پکو، تساں نی مرضی، یا کوئی چیز پکی وی کنی اچھو، تساں نی مرضی۔ لیکن ایہہ خیال رکھنا کہ اس نا دباؤ کافی آ۔ ایہہ تکی سکنے ہو جس طریقے نال دریا اچھنا پیا، کیمرہ مین صاحب تساں دسو، جس طریقے نال دریا اچھنا پیا، کافی تیز آ۔ تے اتھے خاص کر نوجوان جتنے وی ہیں، تساں اگے ایہہ ریکویسٹ ہے کہ تساں اپنی بچت کرنی ہے، ظاہری گل ہے، گھرے نا جیڑا وی آ لاڈلا ہے ہونا۔ تے اس واسطے کوشش کرسو اتھے جیڑا نہانے دی بچو۔ البتہ کوئی سکون والی جگہ ہے، اتھے بندہ نہائی سکنا، کیونکہ اتھے تری سکنا۔ تے اس جا پر رمیز صاحب جس طرح بانے پے کہ کئی بندے ڈبی تے مری وی گئے۔ اس واسطے کوشش کرسو کہ اتھے جیڑا نا نہ ہو۔ تے جیڑا نا، اے تکی سکنے ہو، اس جا پر اساں کھلتے ہوئے ہاں، اے پیندلی جگہ ہی ہے۔ اساں تھے لے سکی جا پر، لیکن اے پیندلی جگہ ہی ہے۔ سو اتھے انجوائے کرو، تے بریانی بناؤ۔ بریانی نا زیادہ ذکر ہونا، بریانی بنایا کرو، ٹھیک ہے؟ تے ہن جساں تے نال اساں ویو کراساں۔ تے کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے۔ ہووے چودھویں چن دی رات، ہووے چودھویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہووے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسر مسراں نوں مسر لگے۔ جی ویورز، جس طرح کہ تساں کی دریا نا ویو کرایا، ساتھ ہی نال پلا نا ویو بھی سا۔ تے اس جگہ کی جس طرح تساں کی اساں شروع چ ہی دسیا سا کہ بلا پوڑیاں ہے جانا، اس نی وجہ ایسی کہ کیمرہ مین صاحب تساں کی دسن کہ او جگہ ہی ہے جتھے ذرا کوئی اس ٹائم کوئی سوراخ جا دسنا، کیونکہ ظاہری گل اس تے جس جگہ پر راہ پر بندہ ٹرنا رہے، او جگہ بنتی بھی رہنی۔ او جگہ ہی ہے، اس جگہ پر سوراخ بنتا ہوا، اتھے سیاں پوڑیاں۔ تے ظاہری گل ہے کہ بندہ ہن اتھوں سفر ختم ہو گیا، روڈ بن چکی ہے، سامنے سامنے روڈ بنی گئی۔ تے او راہ ختم ہوئی گیا، تے اس واسطے اتھے ہن کوئی ذرا کہ حالی نام نشان رہی گیا، بس تھوڑے تھوڑے نشان ہے۔ تے آنے کہ اس جگہ پر برات ٹہالی سی نے، ہن یہ گل ہے کہ اساں پوڑیاں وی لگیاں ہون تے اتھوں ہی ڈولی چائی تے ٹلنے میں اوکھے ہونے، لیکن آنے اسے راہ پر کسے ڈولی وی ٹہالی سی۔ تے اے جگہ تکی سکنے ہو، ماشاءاللہ واٹر فال ہے بڑا خوبصورت۔ تے تکی سکنے ہو سامنے سامنے۔ تے دلے کی سکون اچھنا جسلے بندہ اچھے سکون آلی جگہ پر، دل گارڈن گارڈن ہے، سکون ہے۔ ظاہری گل ہے، جتنا بھی تنگی تکلیفاں ہونیاں، پریشانی ہونیاں، ڈپریشن، کئی بندے ڈپریشن دے مریض ہونے، انہاں کی یہ سجیشن کرساں کہ ظاہری گل ہے، اساں دیسی حکیم وی ہاں، مذاق کرنا ہے۔ دیسی نسخہ یہ ہے کہ جسلے بندہ کوئی ڈپریشن وچ آ، تساں آپو آزمائی کنو، تساں خوبصورت جگہ پر جاؤ، خوبصورت جگہ پر جاؤ، انجوائے کرو، تساں دماغ فریش ہوسی۔ تے پھر او کیا ڈپریشن تساں نا ختم وی ہوسی۔ تے اتھے اچھو، جسلے وی بندہ اچھے میرپور آلی سائیڈ اچھے یا کوٹلی آلی سائیڈ اچھے، اس جگہ پر لازمی کھلو تے تکو، ویو کرو، ماشاءاللہ بڑا خوبصورت آ۔ تے ہن چلو تساں کول پھر کنساں اجازت، انشاءاللہ جلد کسے نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تے تب تک دیسو اجازت، اللہ سوہنے نے حوالے۔